المجيد والصلاة والسلام والرحمة والبركة على سيدنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين أما بعد. Amin. وإنما قيد قوله فإذا لا يرتسم فيما ينقسم بالوضع. La yurtesemu Di me pêşiyê başta de yine Kur'an. Ka faale ve he? dişi. Fe izen la yurtesemu. Müsaade bike establish. Di pêşiyê de فإذا لا يرتسم فيما ينقسم في الوضعية. وتي وفي المعقولات المعان غير منقسمة لا محالة. Me. وإلا لكانت المعقولات إنما تلتئم من مبادئ لا غير متناهية بالفعل. Me. ومع ذلك فإنه لا بد في كل كتلة متناهية أو غير من واحد بالفعل. وإذا كان في المعقولات ما هو واحد بالفعل ويعقل من حيث هو واحد فإنما يعقل من حيث هو لا ينقسم. فإذا تكون معقولات لا ينقسم واحد لا ينقسم به لا يرتسم فيما ينقسم في الوضع. أذ كد وضع خدا منقسمة أذ إيه معقول دويدا ما يرسم. E faale Oldu. yankasimu çiye? بني دبيكي وإذا كان في المعقولات ما هو واحد بالفعل ويعقل من حيث هو واحد فإنما يعقل من حيث هو لا ينقسم به. Tamam. الضمير عشان بالو واحدين به. فإذا ما هو واحد بالفعل ويعقل من حيث هو واحد ولا يعقل من حيث هو لا ينقسم به. Tamam. فإذا أذي واحد لا يرتسم فيما ينقسم بالوضع أو تشتكو بالوضع تدا انقسام هي أذي دويدا نيا رسم كرني. Tamam. أم معقول دويدا نيا رسم. Tamam. هي كما قلت فيما ينقسم في الوضع الضمير أو قيد في الوضع ده يبري أساسا في الوضعية دويدا قلت بالوضع yanlış قلت ya. Tamam. Oldu ya. Tamam o zaman. Şükür abi. Dviye çima kayyede bil vad'i kayda vad'i kiriye احترازا من انقسام المحل لا بالوضع. Me. احترازا انقسام محل نبوضعي محل تقسيم كرني نبوضعي فإنه لا يقتضي انقسام الحال محل بتقسيم كرني لا بالوضع هذه ناخذ انقسام حالي. Ha. Yani ku محل بتقسيم كرني قال حال جي بتقسيم كرني بلكي حال جي ثاني ده تبي ده Ve Seydan. كما مر Ha. ضربة مية يعني تقسيم محلي ناك لازم تقسيم حالي اه حالي ناك لازم تقسيم محلي çünkü حال محل يبدو ايرين. Tamam. والجوهر العاقل Men. يجوز أن ينقسم ذلك الانقسام جوهري واحد يجوز أن ينقسم ذلك الانقسام أو انقسام أو انقسام ما جيب بحث كذا كنت قلت تقسيم كني وانقسام كانقسام من نفسه إلى جنسه وفصلها يعني نكو انقسام أمي بكن أو انقسام نكب آب وكي أبا محسوسات نا Ha. وكي آ معنوياته مثلا انقسام جنسك ببال فصلي ونوعي وتكاربي تكاري بكي انقسام جنسي بال فصلي و نفسي بال جنس نفسي و بال فصل نفسي و شو كاري بكي عقل جي يعني معقولات جي تكاري ایک دبنیه وان دانه بچوچکی وانن ببال وان و تقسیم بکی نکو تشتکی کو مغایر جوان ببال وان و تقسیم نایکر. Rast. Yani perçe perçe kirin taksim ayrıya. Topal cinsi faslı ve ayrıya. فصلي جنسي فصلي عيني يكن يعني جافدونا يعني كيش بنيا هنكا دا daha خصوصيتي وان هنا وخاص. واعلم أن ما ليس بمنقسم بالفعل فلا يحتمل أن ينقسم إلى مختلفات. وما يكو أساسا بسر معقول بجن معقول ما لا ينقسم. أو ما ليس بمنقسم بالفعل لا تقسيم كرنه فلا يحتمل أن ينقسم إلى مختلفات. بين قسام كرنه ببال قالك تشتي هبدو دقشك إمكانسز. كما لأن اختلاف الأجزاء الموجودة في الكل يقتضي انقسام الكل بالفعل. اختلاف أجزاء موجودة تمام دنه يقتضي انقسام الكل بالفعل. وقتك أجزاء موجودة كلك كل هي كلي. مثلا كل أحمده أجزاء شنو دست من قبل وتعب. جا كل مثلا أمين كلية ما أمين كيا إنسان هي كلية. أجزاء أفراد بيجري. أفراد علي ولي أحمد محمد. أبي كلية أفرادي جزء أبي كلية أفرادي فرد. إيه كلية إيه كل أفرادي جزء إيه كل أفرادي فرد. بله. يقتضي انقسام الكل بالفعل. چونكي اختلاف أجزائكم موجودة كل دنا اختلاف وان دخذا انقسام كله. أنا أبي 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 وقد فرض غير منقسم بالفعل. بري ما قوكي كل بالفعل لا يتقسم كرني. چونكي تاب هذا بالفعل لا يتقسم كرني. إجاك هذا خلف. أبيا كتب بيجي اختلاف الأجزاء الموجودة في يقتضي انقسام الكل وبرجي مجو وقد فرض غير منقسم بالفعل. أبيا هدو دشكين. أبيا هدو دشكين دمكي نايت تقسيم كرن. لكنه يحتمل أن ينقسم إلى متشابهات وإن لم يكن إلا في الوهم. أب كل احتمال هيك أم تقسيم بكن ببال متشابهات أو. وإن لم يكن ولو كي أب انقسام ببال متشابهات أجي بالفعل لنا أنجح وهميده. وإن لم يكن وذلك أرنكيفيا كالجسم الذي هو شخص أحمد في تقسيم إلى أجزاء غير متناهية تقسيم وجي بالقوة ده عقل خدا بتديني. فالمعنى المعقول أو كالجسم الذي هو الجنس. وذلك كالجسم الذي هو شخص إلى أجزاء غير متناهية بالقوة أو كالجسم الذي هو جنس يتقسيم بك إلى أنواع غير متناهية بالقوة. مثلا ابن جنس ما ابن شيء ابن حيوانه. أنواعي فرس هي إنسان هي إبل هي بقر هي بغل هي ذئب هي هاي. فالمعنى المعقول إن كان كذلك وكالجسم الذي هو الشخص إلى أجزاء غير متناهية يا كالجسم الذي هو جنس إلى أنواع غير متناهية. إن كان كذلك فلا يمتنع أن يحل في جسم غير منقسم بالفعل. معناه معقول أو يكوسابة وكي جسم الذي هو شخص به يا جسم الذي هو جنس به أو جي فلا يمتنع أن يحل في جسم غير منقسم انحلال بك بجسم بله. فالمعنى المعقول إن كان كذلك فلا يمتنع أن يحل في جسم غير منقسم بالفعل. ومن حال جسمك تكوى جسمك غير منقسم بالفعل زراويتنا. وينقسم انقسام ذلك الجسم إلى أجزاء أو إلى جزئياته. وينقسم فلا يمتنع أن يحل وينقسم انقسام ذلك الجسم. مثلا وكي كما قال أحمد تقسيم بك إلى أجزاء أجزاء غير متناهية ياخذ وكي جسم وكي جنسي به أو كاي بكي تقسيم بك إلى جزئياته ببال جزئيات إذا جفيرة تزرار تنهي. ولذلك جبو في مس في هواي أردف الشيخ هذا الفصل بفصلين مشتملين على بيان هذين الاحتمالين. معقول ما بدي شكل و بدي احتمال و تقسيماوي معقول تكرني بير وببي كل تقسيمي بكي بالأجزاء غير متناهية. دو جنس تقسيمي بكي بال جزئياتي غير جزئياتي. أردف الشيخ وهذا الفصلين مشتمل على بيان هذا الاحتمالين وتحقيق الحق فيما دفان هديا حق تقسيم بكل ببال جزئي يقصد تقسيم جنسي ببال فصل نوعي. معنويات معنوية جوانا كيش أنا أي بانا فيها. الفصل السابع عشر وهم وتنبيه. ورم فصل حبدا هم وهم هي هم جد تنبيه هي وهم التنبيه هدوش. أو لعلك عطاب سل لعلك بيشي ها أو لعلك أو لعلك تقول تفيد بيجي قد يجوز أن يقع للصورة العقلية الوحدانية قسمة وهمية إلى أجزاء متشابهة فاسمع. تبيك أميد أف تبيجي جائزة أن يقع للصورة العقلية الوحدانية أو صورة عقلية الثانية جائزة قسمة وهمية قسمك وهمية إلى أجزاء متشابهة. أنتري مجو إم معنوي وكي تقسيم كل ببال جزئي بيه ويا تقسيم جنسي ببال نوع فصلي بيه. إذا أبيع أولي سر آ جزئي خبر ده آ كل جزئي. أو لعلك تقول قد يجوز أن يقع للصورة العقلية الوحدانية تك قسمة وهمية إجاوي قسمة إلى أجزاء متشابهة أجت أو تبجي فاسمع ويخبطها تشتك بعد بيش. أمتنا سرمت شرحي. نعم نعم متني. يجي متن دوام. متن أرم. متن دوام بكن. إنه كان إنه شأن كان كل واحد من القسمين المتشابهين أن إنه أسمع إنه شأن إن كان كل واحد من القسمين المتساويين شرطا مع الآخر في استتمام في استتمام التصور العقلي أما متباينان له متباينة الشرط للمشروط مباينة الشرط للمشروط مباينة الشرط للمشروط. تمام. أنه شأن إن كان كل واحد من القسمين المتشابهين تمام شرطا مع الآخر في استتمام التصور العقلي. نعم. كر دو قسمة ويا تقسيمة كلي ببال أجزاء يا كلي يا جنسي ببال جنس فصل و أوي فاية فصلي فاية. يعني. لو إن كان كل واحد من القسمين المتشابهين شرطا مع الآخر، yani ji van her du qisma û benzerî hevdûne yek şertê yekî ye fi istisnal tasawwur al-aqlî tamambûna tasawwura aqlî da yek şertê yekî be fehema mutebayinanî lehu. Wê gavê her du ji kulê wahedek re ji hevdû re degişikin. Na fehema mutebayinanî lehu ji bo kulê re na. İn kana kullu wahidin min al-qismeyni şeyda. Ew damîra hûyê raceba çi be? فعلى فاسمع أن إنه شان أنه يأخذ إن كان كل واحد من القسمين المتشابهين كل واحد شرطا مع الآخر في استتمام التصور العقلي لتمام كرنا التصور العقلي يك شرط يكيبه. فهما her ikisi إن كان كل واحد من القسمين دو قسمين متشابهين دو قسم بيجي. فهما متباينان له أو شاهد أو مباين الجهرة her yekî ji Çünkü وقتا ku şart û meşrûtê hevdû bin şart û meşrût ji hevdû re muxayir. Tamam. Fema mutebayinanî lehu ev her du bi hev re ji hev re muxalifin mubayinete şertî wel meşrûtî çawa şart û meşrût ji hevdû re muxalif in. Meşrût seyda. Mubayinete şertî lil meşrûtî. Wekî tu bê in kana şemsu taliaten fennaru tulu'a şemsi ayrıye vücuda naharı ayrıye. Yani. Adune ama bağlı ve havane. Yani. Evdi aynı evdun yine. Yani. Ve gave ve eyda. İşki dici. Ve kifiya feyekûnul ma'kûlü lezî innema yu'kalu bi şarteyni ev ma'kûlê ku ancak bi du şartatê tahakkul kirinê fe huma cüz'ahu ew her du şart bûn cüz'ê wî ma'kûlî munqesime. وإذا فيكون المعقول الذي إنما يعقل بشرطين أو معقول أنجق تعقل كرني بدو شرطة هما أو هر دو شرطة جي جزءه جزء وي معقولنا فيكون المعقول منقسما. Çünkü yek şartı yek jî cevab. Tamam. وأيضا يكي دجي. فإنه قبل وقوع القسمة بري قسمة تبا يكون فاقدا لشرطه. وأيضا فإنه أو واحد قبل وقوع القسمة بري قسمة تبا يكون فاقدا للشرط. Çünkü فاقد şartı ku taksim ettiğine. نعم. فاقدا لشرطه فلم يكن معقولا. نعم. وإن لم يكن شرطا فالصورة المعقولة عند القسمة المفروض صارت معقولة. نعم. يكون شرط بيك جكرا شرطه هفدو نبن فالصورة المعقولة عند القسمة المفروضة صورة معقولة لنك قسمتها مفروضة صارت صورة معقولة صارت معقولة مع ما ليس له مدخلية في تتميم معقوليتها. دقالوا ما كجرا مدخلك تند تمام بنا معقوليتها ويرا جريا معقول. halbuki erci nevşayı. Erci nevşayı. لا يكون معقولة إلا بالعرض. إلا بالعرض. وقد فرضنا صورة المعقولة صورة مجردة عن اللواحق الغريبة. وما يجي صورة المعقولة مجردة غريبة اللواحق غريبة. كأف نتيجة فإذا هي ملابسة بعد لها. يعني لواحق نن ملابسة بينا. La ve heqê xerîbe nîne bila bisîne ve keyfe la ve hiye ariyetun laha bisebi ma fî qedrun fî eqelle minhu belax. Bele. Tira ala bixwîne heta van dera nagîne van dera. He? Nagîne van dera. Em ê metnê biqedînin îja em bifedin şerhê hêm natine serê wekê ha. Metin qedanayî pir a. Metin naqede. Em îro metnê biqedînin sibê şerhê bixwînin nabe. Em tam metnê nenêtiye loma ez şat pişkûliyê dikim ha. Ha ê tu zanî tam gêrî were tu zanî. Em gêrî werin serê feslê. Tamam. Tamam ez zanam. Ya divê fesma. Eqûlû nîbû. Qulu el-wehmu huwa el-ihtimalu el-evvelu min el-ihtimaleyn el-mezkureyn. Bele. الوهم هو الاحتمال الأول من الاحتمالين ولعلك تقول قد يجوز أن يقع للصفة العقلية الوحدانية قسمة وهمية. Bele. Dibêjî kî dibe ku sûretê eqliyê wahîde ra teqsîmekî wehmî çêbibe. İlâ eczâi mütetabiyeti fesme. İcad bi el wehmu huvel ihtimal el evvelu min el ihtimalayn el mezkûreyn. Bele. Wan du ihtimalê ku me behs kirin en ihtimala ewil wehm e. Bele. وهو أن تكون الصورة العقلية الواحدة للقسمة الوهمية إلى أجزاء متشابهة. أن تكون الصورة العقلية الواحدة تك صورتك عقلية واحدة تك صورتك Bele. قابلة للقسمة الوهمية Ha. ثم التقسيم أكيد عقلية كل شيء تقسيم يبكي إلى أجزاء متشابهة Bele. وهناك جزء بنزري هبن كالجسم الواحد Bele. جسمك واحد تقسيم يبكي ببال أجزاء Bele. حينئذ يمكن أن تكون حالة في جسم واحد فتنقسم بانقسامه. حينئذ يمكن أن تكون الصورة عقلية حالة في جسم واحد Ha. بجسم كتاني فتنقسم الصورة عقلية بتقسيم كني بانقسام وجسمي. Ha. يا وهمنه هذ يا وهمن تلاقي بسريد أقول الفصل السابع وهمن Bele. يا وهمن إجا وتنبيهن أو هشاركنا تل فصل هذا فيها بوجه Bele. تمام Bele. Bele. والتنبيه تنبيه على فساد هذا الاحتمال Ha. يعني وهم أن تكون الصورة العقلية الواحدة قابلة للقسمة الوهمية إلى أجزاء متشابهة كجسم الواحد وحينئذ يمكن أن تكون حالة في جسم واحد فتنقسم بانقسامه أذياء وتنبيه تنبيه على فساد أبي احتمال بوط Bele. التقرير تقرير بوزغي أم بيش Bele. صواب بوزغة هذا أن المعقول الواحد Bele. إذا انقسم إلى قسمين متشابهين Bele. تك معقول وقتا كبيت ممكن بال دو قسمي بنزريها يجب أن يكونا متشابهين Bele. إلى قسمين متشابهين يجب أن يكونا متشابهين واجبك وهذا قسم بنزريها Bele. متشابهين يجب أن يكونا متشابهين للجموع أيضا للمجموع أيضا. للمجموع أيضا للجموع أيضا للمجموع أيضا Bele. هو أن المعقول الواحدة إذا انقسم إلى شيئين متقاسمين يجب أن يكونا متشابهين Bele. أن يكونا متشابهين للمجموع أيضا كوجه دوارا يك جوار يكون بنزريها Bele. تلقى جرش مجموعي رجم متشابه يعني مجموعي أوان أفراد را يعني أوان جزئيات رجل متشابه Bele. چونكي أبيا واحد معقولة واحد Bele. Wahidê re cüz'iyat tune cüz'e hene. Çawa du benzerî tiya yekî bi yekî ve bikî, di wê benzertiya yekê bi yekî de ew yekê wan cüz'ê wan hene. Çawa ku yek benzerî yekî be, di mecmu'ê wan jî gere benzerê hev. Ê ku wexta mecmu jî benzerê hev bin, fela yexlu. إما أن يكون كل واحد من القسمين مع الآخر شرطا في كون ذلك المعقول معقولا. Ya kewna kulê wahidekî ji her du qisma. Tenî me got bû أن المعقول الواحد إذا انقسم إلى قسمين متشابهين. Tamam. Tek maqul ki tu têkî munqesim bikî û bal du qismê muteşabih. Tamam. Eger ku yek bibe du du فلا يخلو إما أن يكون كل واحد من القسمين مع الآخر شرطا. Tamam. أو شرطي أو شرطي. Tamam. في كون كل المعقول معقولا. Yani jibuk evya benzeri viya evya ku makul ve şartı ediş gelen makul. Ev makul be gelen viya makul be. Bele. وحينئذ لا يكون كل واحد منهما بانفراد معقولا. Bele. ويقاضي كل واحد بتكية خنا معقول أنجب هفد بالمعقول. Bele. كما لفقدان الشرط الشرط معقولية جرى أذى شرط معقولية كل واحد من القسمين مع الآخر شرطا في ذلك الكلمة جبك أو معقول بشرط أذياء أو معقول بشرط أذياء. Bele. ويقاضي لا يكون يك بالتكاخل ناذا معقول أنجب هفد بالمعقول. Bele. يا أب أو لا يكون كذلك يا بشرطية تنبه. Bele. إما أن يكون كل واحد من القسمين مع الآخر شرطا في كون ذلك المعقول معقولا أو لا يكون كذلك. يعني يك يكرا شرط ننه. Neyne? بل كان كل واحد من القسمين بانفراد معقولا أيضا. Ha, her yeki bir seriye koyacağım makule. أيضا شواكو كل واحد جوال معقولة دنجبت ده. Na na, sonuçta her du behavra makul bun, ica her yeki bir seriye koyacağım makule. بل كان كل واحد يعني بها دوجي معقول. Evet. Kel asli ve kasli. كالأصل شواصل معقول بو كل واحد يجي وانا هدي معقول. Evet. أما القسم الأول. Tamam. ما أقول جو فلا يخلو إما أن يكون كل واحد من القسمين مع الآخر شرطا في كون ذلك المعقول معقولا. Tamam. هذه قسمة فباطل من ثلاثة أوجه. Evet. Sen şekla da batılı. هي باطلة يعني كجبك شرطية أفياج بك معقول بقى شرطي فيها أفياج بك معقول بقى شرطي فيها أفياج بتجي باطلة الأول. İda em levra nesin? كان باشر طبقين أيام بنت والشيخ وأشار إلى القسم الأول بقوله إنه إن كان أم بن بدر. Tamam. أما القسم الأول فباطل مثل قسم ثلاثة بقين. Tamam. Bir الأول أن كل واحد من القسمين على ذلك التقدير كتقدير الشرط هب يكون مباينا للكل مباينة الشرط المشروط. Evet. نوارة. Evet. لا. أن كل واحد من القسمين على ذلك التقدير كتقدير الشرطية يكون كل واحد مباينا للكل. Evet. مباينة تمام يرى. Evet. مباينة الشرط المشروط سواء شرط مشروط شرط مشروط دا مباينة أظن هدي أنكاجي تقسيم واحد إذا انقسم إلى قسمين متشابهين وجب أن يكون كل متشابهين المتشابه المجموعي به أذ يجب بيواي باطلة. بله. ويلزم من ذلك أن يجتمع من القسمين جهد قسما شيء ليس هو إلا إياه. بله. وهذا طبقي تشتكي أو تشهد يوانه. بله. بل إنما يكون المجتمع مجتمع بيا هردو أكو يك تقسيم بالد ديابكي هردو مجتمع جديا متعلق الماهية بله. ماهية وادقرة بزيادة. Xwe mahiyetê va bike bi ziyada fil miqdar ew il aded. Yani ya ki ya da adedê xwe da ya da miqdarê xwe da gere zêdebûn kê hebe. Ke şeklî ma ew adedin wekî şeklekî ji skala miqdarê de ya jî aded. Yani. Bi xilafil qismeynî. Yani. Qismeyna da di wir de mubayinet tune. Fela yekunul qismanî cüz'eyhi. Cüz'iyeten fela yekunul qismanî cüz'iyeten. Cüz'eyhi şeyde. Ya. أن كل واحد من القسمين على هذا التقدير يكون كل أن كل واحد من القسمين وقتك الشرط مشروط به يكون مباينا للكل. كل واحد يشتبه مباينة مباينة الشرط للمشروط ويلزم من ذلك أن يشتبه من القسمان شيء ليس هو إيام تشتكي كنا هردنا بل إنما يكون المجتمع مجتمع متعلق الماهية هردونين جهد يجي مخالفة متعلق ماهيته تعلق يجي يا بزيادة مقداره يا عدده. فاهمة؟ بخلاف القسمين أو هردو قسم أو مش أو جنن يعني جهدنا لا يهدونه. وسبب فلا يكون القسمان جزئي جزئي وشيء واحد من چونكي جهدنا مخالف من حيث ماهية المتشابهة لهما. حسد ماهيته في واحد متشابه جهد قسمارة جوي حيشتي جهدنا مخالف. إيه هذا مخالف أجي وقسمه يفدو بنزري يفدو وتما يفدو بقتينيش باطلة. أبي ثاني باطل مثلات بطالية ضدية أن المعقول الذي شرط كوني معقولا هو معقول شرط بناء معقول به هو حصول جزئين له لا يكون من حيث هو كذلك. معقول شرط بناوي معقول للجزء وهب لا يكون من حيث هو كذلك حيث لجزئيته من حيث هو كذلك غير منقسمين. جحست جزء أن المعقول الذي شرطه شرط كوني معقولا هو أن المعقول الذي شرط كوني معقولا هو حصول جزئين له جوي معقول لا يكون من حيث هو كذلك. حيث جزء نينة من حيث هو كذلك غير منقسم. أن المعقول الذي شرط كوني معقولا هو حصول جزئين له دو جزء جرات شباب. شرط معقوليته و دو جزء جرات شباب لا يكون من حيث هو كذلك أو دو جزئيته من حيث هو كذلك غير منقسم حيث كنا تقسيم كرني نينه. وقد فرضناه واحدا غير منقسم برجي ما تقديره ويكي يجي هنا تقسيم كرني. هذا قلت الأبدي بطالة قال تبيجي بالي بهذون تقسيمها بابا تدبل قال جي يكي غير منقسمة وان بهذول بنيني بهذا بزلقيني شيء بهذي. والثالث استيابة أنه قبل وقوع القسمة فيه ذلك تقسيم ثلاث شبه لا يكون الجزءان حاصلين. بالي تقسيم هذا الجزء تنانة. تمام. ما دام قلت لنا فلا يكون شرط معقوليته حاصلا. شرط معقوليته وين حاصلة؟ ما قلت بك هذا جزء هذا. إن كنا حاصلا فلا يكون معقولا. نعم معقول. وقد فرضناه معقولا. هذا خلف. هذا خلف جاركي أفي بطل. أصابكم الله غير كثيرا. ويانا وياك.